اچھا دوستو، ایویں ٻہہ ٻہہ تے میں تھک ڳیا ہمی، ہݨ سوچم جو بھئی ونڄاں ذرا ٹر پھر کر آواں۔ اور اے ولاگ میں سرائیکی وچ ات واسطے بݨیندا پیا کیونکہ ہک بندے میرے کوں فرمائش کیتے، آکھیس توں جیڑھا نا یار اردو وچ ولاگنگ نہ کیتا کر، سرائیکی جیڑھا نا ٻہوں پیارا زبان ہے۔ تاں ہݨ میں ویندا پیا ایݙے اڳی تے ݙیہدے ݙاچے اپݨے، بھتریجا میݙا آندا پئے۔ ہک میں کئی واری آکھے، میں کہ یار توں مہربانی کر، جیڑھے ٹائم زیادہ دھپ ہووے، زیادہ گرمی ہووے، تاں اپݨا وختی آ ڳیا کر۔ ٹھیک نا، لیکن الحمدللہ اڄ ڳالھ میݙی من گھدس، وختی آندا پیا، کیونکہ ہݨ شام the time ہے، ݙوپہرے کوں دیر نال آیا ہا۔ تے باقی انشاءاللہ جیڑھے لوک آہدن یار بھئی اے ترقی کریندا پئے، اے فلاں کریندا پئے، ایں کیوں اے؟ تے ہنیں واسطے میݙا اے پیغام ہے بھئی ترقی ہر کوئی کر سڳدے، ٹھیک ہے نا، لیکن ہک وقت لڳدے، ٹھیک ہے نا، محنت لڳدے، محنت کرو، ٹھیک ہے نا، اپݨے آپ کوں مضبوط کرو۔ تے کہیں دے نال ضد کرݨ نال جیڑھا نا کوئی ترقی نہیں کر سڳدا۔ ہݨ محنت کریندے پیو، الحمدللہ اللہ پاک ݙیندا پئے۔ محنت کنے بغیر اگر کوئی آکھے جو بھئی میرے کوں ہر شے ملے، غلط ہے، بالکل نہیں ملدا۔ ٹھیک ہے نا، جتھے ہی ونڄو۔ اور اے میݙے ݙاچے آ ڳئے۔ اے ݙیکھ گھندے وے تساں، ماشاءاللہ، ماشاءاللہ، اے آ ڳئے۔ سارے نکڑے مکڑے، سکڑے ککڑے، سارے کٹھے۔ ہیندے وچ جیڑھا نا ہک ودے بھنبھیری، بھنبھیری میں تہاکوں ݙکھلیندا، پتہ ہے کتھاں۔ او میݙے خیال اچ اڄݨ ہے پرے۔ ہاں، اے ہی ہے۔ اوئے شاباش، اے ݙیہدا پیا ہوسا۔ اے وے۔ واؤ۔ دو۔ اے ݙیکھ سڳدے وے۔ دو، بریک بھائی، بریک، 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 بریک۔ اے مار کے ہݨ بریک مریسی۔ بریک مار بھائی، بریک مار۔ شاباش۔ کیوں غصہ؟ غصہ کیتے بھائی؟ کیا مسئلہ ہے؟ کیوں؟ ہاں؟ اچھا، ڄل، ڄل، ڄل۔ ڄل بھائی۔ بھتریجے، کیا حال ہے؟ ٹھیک ہیں؟ فٹ ہیں؟ کم گزران کیویں تیݙا؟ ہنسے؟ اچھا، مارکا اے آہدے دھنے دھنے، پتہ نہیں او کیتے نال کھویندے یار۔ میں پہلی وار سݨدا پیاں، ٹھیک ہے نا، اے دھنے دھنے۔ او ݙیکھو، او ݙنڈا ہی چائی ودے۔ خیر ہے، ݙنڈا کیوں چائی ودے؟ اچھا، کیا بات ہے، ات واسطے، ہاں؟ واؤ، واؤ۔ اڄ میکوں لڳدے دماغ تیݙا فریش ہے، زبردست ہے، ماشاءاللہ۔ کت دی خوشی ہے تیکوں؟ ہاں۔ ماشاءاللہ، اچھا، شادی؟ کیا بات ہے۔ تے ولا خوشی ہے زیادہ۔ ایسے؟ جٹ تھیوݨ دا خوشی ہے۔ جٹ تھیوݨ دی خوشی ہے؟ اچھا، پہلے کہ توں غمگین ہاویں؟ پہلے کلھے ہتھ نہ بھیجے۔ ہݨ ولا ہݨ ہی کلھے تے ہݨ ہی بلکہ کلھا کن لکڑ تیرے کٹھے نہیں۔ بس توں، میری ڳالھ سݨ، توں شادی کوں چھوڑ، توں ݙاچیاں چرا۔ بس ٹھیک۔ ٹھیک ہے نا، اگر توں ویسے میرا دل اداس تھیسی۔ بس مہینہ تیرے کٹھے ہیں بس۔ نہ، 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 مہینہ نہ۔ توں صرف اتھاں 2.5 سال ٻیا لا۔ ہوں دے بعد جیڑھا نا توں ولا ایں کر، توں گھر ونڄ پیا۔ انشاءاللہ، یعنی تساں آہدو ہیندا صندوق ونڄے خیر نال، ہاں؟ نہ، نہ، سئیں، اللہ معاف کرے، میں اے نہیں چاہندا جو صندوق ونڄے۔ ٹھیک ہے نا، تساں خیر و خیریت اور عافیت نال پاکستان پڄو۔ لیکن پاکستان وچ اتنی مہنگائی، کیا ونڄ کریسو توں اللہ دا بندہ، کیا کریسو ݙس؟ اساں شادی کرسوں ولا ݙوجھی کوئی چھوہر شوہر ڳلوسوں، معشوق پھساؤں، بھلے پیسہ ݙیوے، پلواوے۔ پیسے دی اہمیت نا پاکستان۔ مارکا اے ݙیہدے پیو میرا بھتریجا ہے، ٹھیک ہے نا؟ اے ٻہوں ایندا نیت جیڑھا نا میکوں چنڳا نہیں لڳدا۔ نیت نیک تاں پندا ݙیکھ۔ نیت نیک تے پندا ݙیکھ۔ تیرے نال پتر تھیسی ایویں پچھے۔ Let's go, چلو۔ چل۔ اچھا، یعنی کہ اڄ ٹائم تیرا چنڳی طرح تے پاس تھیا، ہاں؟ بالکل صحیح۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا مرکا، اڄ بھتریجا میݙا خوش ہے، آہدے میݙے والد صاحب جیڑھے نا میکوں فون کیتے، آکھیس پتر توں جیڑھے نا والا ہݨ جیڑھے نا تیݙی شادی کریندوں، ٹھیک ہے نا؟ لیکن کیا سچ ہے کیا کوڑ ہے، اللہ بہتر ڄاݨدے، لیکن الحمدللہ فیس کنے ایویں لڳدا پئے کوئی خوشخبری کوئی ملیا ہے، جیڑھا جوڑ خوش تھیا ودے، ݙیکھو ݙیکھو کھلدا ہی پئے، ٹھیک ہے نا؟ کیونکہ کھلݨا چاہیدا، شادی کرے بندہ۔ اے حال ہے۔ اچھا مرکا، اگر ساݙا ویڈیو پسند آوے تاں لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو، سبسکرائب کیتا کرو یار۔ سارے جیڑھے ویورز آندے نے، ہک ݙو آندے نے، بعد بس کہݨ والا ویڈیو ݙیکھ تے جیڑھا نا سکپ کریندن یا خود ݙیہدے کائنی، ایویں کلک کر تے بھڄ پوندن۔ اگر اے ݙیہدن تاں سبسکرائب نہیں کریندے، مسئلہ کیا ہے انہیں کوں؟ گزارش کر بھلی جیڑھا بھرا ساݙے ویڈیو ݙیہدا پئے، اوکوں توڑ تاݨی ݙیکھے، انہیں دی مہربانی ہے۔ جی جی، بالکل بالکل۔ ویورز ہے ایویں یار، ولائی تساں ٹائم کڈھ تے ساݙے ویڈیو ݙیہدے وے تے سبسکرائب کیتا کرو یار، ٹھیک ہے نا؟ تے ولا انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ تے ساکوں ݙیوو اجازت، اللہ حافظ، اللہ نگہبان۔